اخي ما في بني ادم يا اخي طب أنا يمشي بقول لك باللوجو شيء. يا اخي. والله يا اخي ما في. صدقني ولا لا؟ يلا. ورب الكعبة اني ما اكذب. يلا. والله. طيب صدقناك. تقريبا وانا في خامس ابتدائي. ايوه. واحد في الفصل طعني بقلم رصاص. قل والله. حمار، انكسر القلم بدك على الرصاص، وانا عشان ما اقول لاهلي اني تضاربت ما قلت لهم. إيه. سكت. إيه. قلم الرصاص جوا؟ للحين قلم رصاص داخل. جوا، خليني اشوف يكتب ولا ما يكتب، دقيقة. المهم دقيقة بس اشوف بس اي اوه قلم رصاص، إيه، صح من جرير من جرير. لا. شكله كان مبري شوي. احلى واحدة ودي، تعالي تعالي اعطيني بوسه، اعطي عمو بوسه بوسه. ايوه احلى بوسه في الدنيا، انا ببوسك الله يحفظها. ميار اعطي واحدة ثانية بوسه، واحدة ثانية، واحدة بوسه، واحدة. يا زينة ما شاء الله. والله انا احبش وانا احبش ونفدى قلبش ونفدى روحش ونفدى ضروسش.